هل أنا قلت أيوة جرين كوين oh my god جرين كون متى ما يجزي أميو كتصل في خاكل وسيخة تتكمل جزية ورق إيو أي سرحن لعلو ورق إيو مالت وانا أجندانا زخونة صمدو حدا زلام سازبل نعي حسوتي نحيل صمدو إيو مبزحتهم مريحنا حد تاريخهم فرق بيتهم الفرايزل including من كبر بريزيدنت إسياس أفورك فريحهم تግራይ تطفى ኢትዮጵያ تطفى ኤርትራ ጥራሕ ሃገር ከይና ትንበረልና የትግራይ ህዝብ ተፈናቅሎ ተሰዶ مكراون يبلام أب أسي أفتخل نساقوس نمنتاي تسمع معنا مالتي السلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبراتن في تواتن تختاتلتي شدن رياكتس وان هينو مسجن نسخاتكم كما يقنيهم أنا بوغن إكزيابير مسجن دحانا اللخو كم زغماي كم تهلو بعالم ملو تسفاي نعمل لهم عند فيديو كلمة محلافنا حد لبوالنا كل جزء سبسكرايب لايك كومنت شير مقبار أي ترسعو بتوسق دما أبالاتنا الشانل دحر مخوان كم زم بعلى شنافي قبر ميكائيل حويزة تريقوا زلهم مالتيو فيفا إلى من اللون برجيد نحمدو عشان في تقرأي كين سنادية سمعخو معسكر خيبنا بس مني أخذني أهابونا عند حوات مساخو من تقوينا عندنا هاونا بجاهم أيتم كولا لفونا عنك فاتي تقولنا هابونا إلو مالو مالتي عشان في تسقاب سلام نخلو ودسب يقون شدن حوي نايب حكي لبا ميخا قصلو حسابك بتعمي يزدقفو شدن إلا مالتيو يو تسقاب حوي مالتيو بتعمي يقني اللي كبرون فتون حو I really respect you because you are respected already respectful زخونة سب مالت كبر متأنو سيخبرك هذا بالكم عين السبي مالت the dreamer there are very confused people in the social media and if you differ from them they think that you are their enemy مالت عرصو مسي بعلم صلاتهم مخانه يحسبوا ها انا كاب زكاتاتلهم يوتيوبرات ام معرنتن حقنتن زريو زلخو نساخا مقصللو حقنا حلنا عرفتي سلا زخونه لدحر كيتبل مخنياتو عرفتي توهايل صواعسي حقنا حلنا ايو إلنا منيو ها مالتي بزح غزي يريتو تصحف لي بتعم دس بالريتوتات كاب صحفوا لي سبات حدا يو مالتيو بتعم يقني لي ها حوي مالتي anyways امنا لهم عند فيديو خنسغرينا اولا كنبلا كم يقني قبيلنا جميل رينا Welcome to Shidden Reacts 1 امو زمن رأيو لي سمعوا لي سلا زخونه مالتي نرأي لهم نسمع لهم ويلك نمندي تلقوا زلو لا كم يقنيهم ميلان هايلي إيه እሺ ናይሎም ማዓንቲ መደብና ካብቲ ቅድሚ ሕጂ ድነበረ መደባትና ፍልይ ድበለ እዩ ፍልይ ድገብሮ ድማ ከምዚ ትርኢኒ ዘለኹም ንግሆ ምስ ባይስክለይ ምስ ብሽክለታ ንኽዝውር መዓልቲ ብብሽክለታ ንኽሕልፍ ኣብዚ ተረኺበ ኣለኹ እሺ ጉዳይ ጣዕና ያኽትኮን ማለት ኢሎም ማዓንቲ ከምዚ ትርኢኒ ዘለኹም ራይሉ انتيتي ريتا بهيله انتيتي يعرف له بحرزة عدد بالكوا نجر كل نجر ناب عدي يهون الله انتيتي خاري كل أي نجر كار أيوة جرين كوين oh my god جرين كون متى تانا مليون هايلو فيديو ندارا ناس تاغزي ناس كثيرنا يا ناس ولاس اي كسرنا يعني يلنيره اي كسرنا يعني نتعناهم سبورت سرح زول ملئت خنحزل لينا خالي زلو قصيلنا هنريو مالتي او ماي جاد ايشي قصلنا اسكبلي غزي او كفسلطنا وصي زخونه فصيمنا وندو كنبلو زين خل غزي ايو غزينا بغبو تتقيمنا له يخحسنا غزينا بغبو تتقيمنا له خايت صوتلنا nothing is for free lunch ناي نتعال بهلو هبتو بزعادم زي ايلن سلازي ايتم بهوق زوم بقربخا بيتسبك عروفتخا محزوتكا وريدك عد خادو ساعتك قال كحجزوخا هيوتكا خغيروا لك تصبيهم زلخا ناي تفطر حق خوينو كنطاب كحجزوخا يقولون هيوتكا ناي مغيار سلطان دما يبلو من انكو وتفيت ناي تكزابير ابليتو ذهبك امرخا كنا تفط اطرخا بامنتخا اتقبرو كنت أطاقما ساعتكا جزيخان يوتي زمت كلهم زم هفتيمون تريهم زلخا أبزدليو بايتا بيتحم زلو وتي تطاقما ناي جزي أميو
كتصرفي خاكال وصيخا تتقملو غزيخا كاب صرفي كاب كالي نجر وصيخا انت تتقيمكالو صبو نجر كتسرحالو تخيليخا نسبات እንዳጽረፍ ካሉ ተውዒልካ አጋምሸት ከባቢ ወይ ጽልእ ተዓጽደልኢኻ ወይ ጽርፍ ከተፍሪየልኢኻ ምናልባት ግዜኻ እንድሕርዳ ሓሚኻሉን ድሕረ ሰዓት ድራርካ ሓጢያት ክኸውን ይዝኽእል ሶት ግዜኻ በአግባቡ ተጠቀመሉ ዝብሃል ሓደ ሰብ እንታይ ኢሎሞ ቀደም ግዜ ወርቂ ይዝብሃል አባሃላ ነይሩ ዝሰብኣይ ግን ዝኾነ ግዜ ማለት ነታ መስላዚ ሓደሽ ደሽ አቢልዋ ወርቂ ተጠቂምካ ግዜኻ ክትገዝእ ኣይትኽእልን ኢኻ ግዜ ተጠቂምካ ግን ወርቂ ክትገዝእ ትኽእል ኢኻ ስለዚ ግዜ ወርቂ እዩ ኣይሰርሕን ልዕሊ ወርቂ እዩ ማለት እዩ ኢሉ ገሊጽዋ ነይሩሞ ብጣዕሚ ደስ ባህለ ገላልጻ ኤንዌይስ ብጣዕሚ ብራቮ ኢልና አቧ ተማሂርናላ ብሽምጽም ዶ ኩናትያ ትመጽእ ዘላ ይብለሎ ሰልጠነ ግርማይ ማለት እዩ ኣብ ናይል ሚዲያ ቀሪቡ ኢንተርቪው ገይሮሎ ሰልጠነ እስኪ ታይንታይ ሰሚዑን ታይንታይ ርኢ ዝብሉን ነገረ መንገድና ክንርኢና ማለት እዩ ዋና አጀንዳና ዝኾነ ጽምዶ ነዋቅዕ ስኻውን ብዙሕ ግዜ ኣብ ተፈታዊ ቶክሾ ብዙሕ እንትን ሂብካሉ ኢኻሞ ኣብ ዝሓለፈ ሰሙን ኤርትራዊ አክቲቪስት ኣወል ሰይድና ትግራዋይ አክቲቪስት ሰብሳነ ሰብ ብርሃነ ገብረ ገርግስ ተራኺቦም ነይሮም ኣብ ዛላምበሳ ቀዳማይ ጋሻ እዩ ኢልዎ ነይሩ ኣወል ሰይድ ብርሃነ ንሰብሳነ ሰብ ማለት እዩና ከመይ ርኢኻዮ ጽምዶ ሓደ ዛላምበሳ ዝብል ንዓይ ሓሶት እዩ ምንታይ ሓሶቱ ባዕሉ ዝመስከሮ ኣብቲ ናይ ሶሎሎ ሚድያ ንብለና ሶሎ ሚድያ ዝበሃል ህዝቢ ትግራይ ክጠፋእ ኣለዎ ዝብል ዝነበረ ሚድያ ህዝቢ ትግራይ ናይ ትግራይ ዝኾነ ነገራት ዝፅየን ዝነበረ ግጥሚ ናይ በዓል ውቅያኖስ ጉዕሽ ኣይንቕበል ንምንታይ ተጠቐቢል ግን ኢሉ ንበዓል ሰብዓ እንደ ማርያም ክፀርፈን ዝውዕል ዝነበረ ሚድያ ስጋዕቲ ማለት ማለት ወርሒ ዘይመልእ ማለት እዩ ኣብኡ ከይዲ እዩ ኢንተርቪው ክገብር ሰሚዕና እዩ ኣብ ላይፍ ከሎ እስኪ እንታይ ክብል ንሱ ጥራይ ኣይኮነን ባይ ዘ ወይ ክልተ ሰለስተ ዝኾኑ ተጋሩ ካብ መቐለና እንዳበሉ እውን ኣብቲ ፅንተት ናይ ህዝቢ ትግራይ ዝዝረበሉ ዝነበረ ሚድያ መፅኦም ኣብ ክንዲ ተሓታቲ ዝገብርዎ ነቲ ሚድያ ኣብኡ መፅኦም ኣንፃር ዶጌርና ሓመዱ ኣብ ስእልካ ዘየለ ፖለቲካ ክስራሕ ርኢና ንዑ እውን እስኪ እንታይ ክብል ኢልና ኣብኡ ክነድምፆ ምስከድና ኣብ ላይፍ ከሎ ዝተዛረቦ ዘረባ ምናልባት ሰሚዕክዮ ትኾኑ ኢኺ ድሕሪ እዚ ትውዕል እቲ ርክብ ዝነበረ ስኢልና ናብ ዛላምበሳ ኢልና እምበር ኣብ ኣስመራ ኢና ጌርናዮ ስጋብ ከረም ስጋብ ዓባይ ሰንዓኸ ከም ዝበፅዑ ኣብኡ ተዛሪቦ ኣሎ ሓደ ኣነ ናብ ኣስመራ ኣነ ከም ብርሃነ ናብ ኣስመራ ዝኸደሉ ኣገባብ የለ ተረዲኽን ናብ ኣስመራ ዝኸደሉ ኣገባብ የለ ዕድል ሓደገኛ ኢላ ልድሕነተ ልሂወተ ሓደጋ እዩ ስለዚ ኣብ ዛላምበሳ እዩ ተገይሩ ኢኻ ትብለና ታሕቶ ኣሎ እዚ ደቂ ዛላምበሳ ከለዉ ዝረአዩና تا جزا كوي فلتوا يوم دك زلام بس تا انترفيو تجبر جزا جنبي فلت كوي بوجن إسرائيل حتى خون خالي خمنا تيجعزو تجن كان يسمى له دوزي سخاتكم زي تفتوا بارسكيتي زجبر سوى دوزي أبزي ديسكشن سخاتكم ما نزي تبرو يلا أنا وما أنا خمس فرطة أسمر نيري أنا رايدو أسمر في إنترفيو سؤال داينا زلام بس أقلي نمبر أسمر سو أو خمس راهو كتزوي أسمر مثل تقرأ تحاوس نورمال ريليشنشيب نخلي عوي دليتي زلو እሺ ሞተሰማዕና ዮ ቪዲዮ ልፍዓተይ ተስፋወይ ከ ብርሃነ ገብረ ገርግስ ሰብ ሰአነ ሰብ ብኹሉ ሽሙ ንሱ ይጽዋዕ ማለት እዩ ሕጂ እኳ መወዳእቱ ታሰብ ሰአነ ሰብ ትብል ሽሙ በዓሉ ስለ ዝመረጻ ገዲፍና ያለና ናው ንሳት ኮኖ ማለት እዩ ታሽሙ ሰሚዕና ያና ዝኾነ ግዜ ኣብ ዛላምበሳ ኢናት ኢንተርቪው ጌርና ያደቅ ዛላምበሳ አለው ዝምስክሩ ማለት ንጹር እዩ ብስሩን ከይደይ ከለና በስመራ ኢሉ ሓራይ ላዮ ኩልናቱ ካልኣይካ ካብ በስመራ ኢና ጌርና ባይ ዘይ ሱቂላ ኢና እንበር እዚውን ይልዎ እዩ ማለት እዩ ዋት ኤቨር ዘ ኬዝ ግን ኣብ በስመራ ይግበሩ መቀለ ኣብ ወል ስዒድን ብርሃነ ገብረ ገርግስን ዝገበርዎ ዝርርብ እቲ ዝርርብ ብዝርርቡ ማለት እዩ ተዘካየድዎ ዝርርብ ሪኮግኒሽኑ ከመይ ገይሮም ምንታይ ገይሮም ገለገለ ዝብል ናይ ክልተ ሰብ ዝርርብ ስለ ዝኾነ ክሳብ ክንዲ ዝኣከላ ተሓታታይ ከውና ይግብኦን መዘራረብ ዛዕባውን ከውና ይግብኦን ድሕሪ ነስመራ ከይዱስ ኦኬ ኣወል ስዒድ ንመቐለ ተመፂን ዛላምበሳ ተመፂውን ኦኬ ክልቲኦም ኦኬ ኢልካ ተሓልፎም ትኽእል ዘረባታት እዮም እንታይ እዩ ትዕላምኦም እዩ ማለት መንግስቲ ኤርትራ እንድሕር ደኣ ክዛረብ ደልዩ ንትግራይ ክፈቅደላ ዝኽእል ነገር እንድሕር ደኣ ኣልዩ ፍቃድ ክህባ ዝኽእል ነገር እንድሕር ደኣ ኣልዩ ኦቶሪቴቲቭ ብዝኾነ መንገዲ ወይ ከዓ ወሃብ ቃሉ ስፖክስማን ወይ ከዓ ሚኒስትሪ ኦፍ ኢንፎርሜሽን የማ ነገር መስቀል ዝበሃል ሰብኣይ ኣለዎ ገይሮ ክዛረብ ይኽእል ነይሩ ዋት ኤቨር ክዛረቦ ዝደለየ ነገር ማለት እዩ ሶ ኣወል ስዒድ ታኣይ ዝገብር ዘሎ ብኣወል ስዒድ ኣቢሎም ዝረው ዘረባታት ወራ ኣነስ ዝኸልእ ዳ ይመስለኒ እንበር ወላ ኣነስ ገና ኣይተዘረበ እንዳ እንበር መንግስተይስ ወደብ ይኽልክል ኢለ ኣሓስብኒ
ወዘተ ዝብሉ ቃላት ማለት እዩ ጀስት ከምዚ ትርግታ ናይ ህዝቢ ትግራይ ወይ ከዓ ምድማጽ ናይ ታብልቦም ዘሎ ሓሳብ ይመስለን እንታይኦም ዝደልዩ እዚ ይደልዩ በቃ እዚ ዝደልዩ ከምዚ ለንተ ተዛሪበኸን እሽትለይ ተስፋ እወ ኩሉ በዚ ክደሃል ዝኽእል ሰብ ክደሃል ይኽእል ዝብል ኣቆም ኣግባባት ኣለዎ ማለት እቲ ደሃላ ከይኸውን ኣብ ትክክለኛ ዓርቂ ክሰርሑ ኣለዎም እቲ መሰረታዊ ሕቶ ግን ብዙሓት ሰባት ወዲኦም መስሎ ዝኾኑ ንሕና ብዙሕ ንዛረበሉ ኣይኮነን መንግስቲ ኤርትራ እንድሕር ደኣ ምስ መንግስቲ ትግራይ ምስ ግዝያዊ ክኸውን ይኽእል ምስ ውድብ ሕወሓት ርክብ ክምስረት እንተኾይኑ ምስ ሕወሓት ሰርሑ ነርኩም ኢሉ ኣሲሮም ዘሎ ናቱ ህዝቢ ንባዕሉ ምስኦም ቀዲሞ ምትዓርቀ ልባዊ ዕርቂ ተኾይኑ ካልኣይ ከዓ ምስቶም ንኤርትራ ኢሎም ዝሰርሑ ኣባላት ማለት እዩ ንቀደም ምሳኻ እንተይተዓረቅካ ምስ ካሊእ ክትዕረቕ ኣይትኽእልን ልክዕ ከምቲ መፅሓፍ ተፃሓፈ እዩ ክንዲገለ ዝኸውን ዕንጨት ኣብ ዓይንኻ እንተሎ ናይ ካሊእ ሰብ መንገፍ ክትወፅእ ኣይትኽእልን ስለዚ ኣብ ዓዲ ዘሎ ዕርቂ ምወድአ ብርጌድና ሓመዱ እዚ ተመሳሳሊ ሕቶ ነይርዎም ስለዚ ተመሳሳሊ ሕቶ በቃ ሓደ እሞ ዝገብረና ዘሎ ማለት ብጉዳይ ትግራይ ብዝምልከት ሲ እንተገለደ እቲ ናይ ሓበራዊ ረብሓ ወይ ከዓ ኮምፓቲብል ዝኾናሉ ኤሪያ ኦፍ ኢንተረስት እዚ እዩ ሞ ኣብዚ ክንዛረብ ኢና ኢሉ እውን ምዘተየ ነይሩ ማለት እዩ ሶ ብኻሊእ ባህላታይ ማለት እዩ ናይ ሓይሊ ጽምዶ እዩ ብርሃነ ልፍዓተይ ተስፋ ድማ ክዳን በብ ዝቀየሮ ቁጽሪ ዘረው ስለ ዝቀይር ንሕና ሓጅን ልፍዓተይ ተስፋ ንኣወል ስዒድ ንኣምነሉ መስርሕ የለን ንዓቶም ኣሚንናስ ሓቂ እዩ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልን ንባዕሉ ዋላ ሶርስ ናይቲ ሚድያውን ምግባር ኣይከኣልን ብናታቶም ኣባሃላ ግን እንታይ እዩ ኣወል ስዒድን ብፍላይ ብርሃነ ኣጀንዳ ሂበለኹ እዩ ክልተ ግዜ ተዛሪበስ ኣጀንዳ ኮይነ እዩ ማለት እዩ ማለት ናይ ሓሶት ኣጀንዳ ኢና ንሕና ጌርና ነቕርቦ ዘለና እስ ኦኬ ተጋሩ ዓጋም ገለ ናበለ ነዊሕ ዝኸደ ፕሮፓጋንዳ ኣሎ ሓደ ከም በዓል ኣወልሲ ኣብቲ 91 ቲኔጀር ከሎ እዩ ናይ ኤርትራ ናጽነት ኮይኑ እሞ ካብ ሽዑ ክሳብ ሕጂ ከምዚታት ተቐሊቡ ብዙሕ ሰብ ብዙሕ ጀነሬሽን ይኸዓ ከምዚ ኮይኑ ራድዮ ኣትብል ኣብቲ ናይ ኤጌንስት ዝኸደ ፕሮፓጋንዳ ወይ ትምህርቲ እዚ ጭቆና እዩ ዘምህር እዚ ዓሌትነት ገለ ዝብል ትምህርቲ ከዓ ፈፂሞም ዘይሰምዑ እቲ ፋክት እሱ ዝመስሎም ብዙሓት ሰባት እዮም ዘሎም ኣብቲ ዳሕራይ እዋን ዳርጋ ኮምፒቲሽን ኮይኑ ማለት እዩ ኤርትራዊ ምዃንካ ፕሩቭ ክትገብርሲ ክሳብ ክንደይ ንወያነ ትጸልእ ክሳብ ክንደይ ንኢትዮጵያ ትጸልእ ግን ልዕሊ ኩሉ ክሳብ ክንደይ ንተጋሩ ንትግራይን ትጸልእ ዝዓይነቱ ገይሮም እዮም ኣቕሪቦም ሕጂ ሞር ንተጋሩ ዝጸልእ ሰብ ተረኣ ኮይኑ መሪር ጽልእ ኣብ ትግራይ እንድሕር ኣለዎ ኮይኑ ኣነ ነፍሰይ ኣጸቢቐ ኤርትራዊ እየ ኢሉ እዩ ዝሓስባ ሕጂ እትዮም ጫፍ ከይዶም እዮም እሱ ከዓ ታክቲካሊ ዝኩሉ ገበን ገይሩ ናባና ከምደይ ቀርብ ንፈልጥ ኢና ስለዚ ኣብቲ ውሽጦም ዝግበር ሕንፍሽፍሽ እምበር ከምዚ ንህዝቢ ትግራይ ሓልዮም ንዓና ሓልዮም ነቲ ደንበ ፍትሒ ክዕብይዎ ኢሎም ገለገለ ኣይኮነን ነንባዕላ ዘይትጸንዕ መንግስቲ ጠጠው ክትብል ኣይትኽእልን ናይቲ መጽሓፍ ቅዱስ ቃል እዩ ዝኾነ ግዜ ንኢየሱስ ክርስቶስ ሰይጣንሲ ብሰይጣን ገይሩ ሰይጣን የውጻሎ ኢሎም ምስ ከሰስዎ ዝተዛረቦ ዘረን ነንባዕላ ዘይትጸንዕ መንግስቲ ጠጠው ክትብል ኣይትኽእልን መቸስ ናይ ኣምላኽ ቃል ስለ ዝኾነ ተቃለዚ ኩሉ ግዜ ሓቂ እዩ ሓደ ፖለቲከኛ እኳ ተዛሪቦ ተዝኾነ ምናልባት ንሽለይ አንጻራዊ ሓቅን ሓሶትን ክንብል ነርና ኢና ሕጂ ነንባዕለና ይጸንዓን ዘለዋተን መንግስታት ክልቲአን ብደንብ እንድሕር ዳሪኢኹም ኮይንኩም ነንባዕለና ይጸንዓንተን መንግስታት ግዝያዊ መንግስትን ውድብ ሕወሓትን ማለት እዩ ነንባዕሎም ኣይሰጠሙን ኣይጸንዑን እዮም መን ይርክብ ዝገብር ዘሎ ንምንታይ ዕላማ ይርክብ ዝገብር እንታይ ሂቡ እንታይ የምጽእ ወዘተ ኣብ ዝብል ኣይኮነ እንት ዲስከሽን እንታይ እዩ በቢዝ መሰለካ ርክብ ትገብር ከከምዚ መሰለካ ትኸይድ እቲ ሓደ ኣብዚ መጽኡ ምስ መንግስቲ ምስ ማእኸላይ መንግስቲ ፈሪም ይኸይድ እቲ ሓደ ከዓ ካብተን ይኸይዱ ፊርማ ሒዙ ይመጽእ ዝኾነ ፊርማ ማለት እዩ ዕላምኡ ግን ንጹር እዩ ዕላምኡ እንታይ እዩ ውዕል ፕሪቶሪያ እንድሕር ደኣ ካብቶም ክልተ ተስማዕማዕቲ ኣካላት ብፍላይ ናይቶም ናይቲ ኣግሪመንት ፓርቲዝ ዝኾኑ ወይ ከዓ ዝሰማምዑ ኣካላት ማለት እዩ እንድሕር ደኣ ሓደ ሕጊ ጥሒሱ ተፈጻምነቱ ኣብ ሕቶም ምልክት ዘእቱ ጉዳይ ስለ ዝኾነ ምናልባት እውን ብተጋሩ ቢሉ ኣቀዲሙ ክጥሓስ እቲ ጉዳይ ናይ ምድላይ ዓይነቱ ዝመስል ዘረባታት ኣለዉ ዋላ ንሕና እንተይረኸብናዮምስ ሂውናዮም ዝብል ዘረባ ንኣብነት ባሕረ ጥቀም ንድሕር ደኣ ኮይንካ ተሂቡና ክንርኢ በልዕ ዕውር ዝበሃል ምስላት ትግርኛ ኣሎ ተሂቡና ጽቡቕ ኣሰይ ተተጠቒምና ግርም ዳሕራይ ተጠቕሚ ተጠቓቕማ ገለገለ ዝብል ቃላት ደስ ደይበለና ንሓቂ ብጣዕሚ ደፈቲናዮ በዓልትና ንና ክንከይድ መን ደኽልክለና እዩ እዚ ክመጽእ ነይሩ ማለት እዩ ቀደም ሰዓብ ኣለዎ ሕጂ ናይቲ ኣፈጻጽማ ዋላ ንባዕሉ ማለት እዩ ታይዳ ኣይ ዝግበር ዘሎ ሓጎጎ ብልዮም ዘይወርድ ግበር እዩ ብዝመስል መልክዑ ግን ሸባ ኢልካ ከምዚ መርዓውያን ተሓዛስ ዓርኪ ቋጠራ ዝበሃል ቀዲምካ ዝኾኑ ዘረባታት ዝኾኑ ኣጀንዳታት ሴት ይግበሩ ሞ ኣብቶም ኣጀንዳታት ንእሽለይ ሰብዕን ክሊል ክብል እዩ ዝብል እዩ
بفلاي كا كمتي أول سعيد زوال نحرد أخوين حدا جزء نتوم برجين حمدو نيش اللي كده هل لكم زحاسوا نجار الله مالتي تأيو مهورات نقدم حدا نحنا نسرح قلنا أخالف الله وزنوحو نساتهم كنا وحيهم بدحري مهور كأمتي مهور كأسقول يسرح أصنع يسرح بدحري خامتي خصم تبل بزحات برجين حمدو أولاتهم مالتيو أب جرمن كالوت عادة تخصصكم علىهم التخصص يحجي وشتي كم فل حيخير يزولهم مالتي ليترالي يخير يزولهم مالتها بسرح يوعلي يزولهم مالتي حجي نزي ديفلوبز قبرلو أجندات تأيو برجين حمدو أمنتها كسم بدلو مالتيو مبزحتهم أبز خمزي لفعتي تسفع مقلي أخي باجيرو أبزالام بس أبز مالتي وات إيفر أب كلتي أمبوتاتات وير إيفر هي جو زمت أو لوتي كنت تزأكل لوت أيكونن مالتي نعي مالتي significant لوت أيكونن كلتا سبات تعاريق أملو مالتي بخالي إبها لخا أب تقراي منجست تقراي منجستن هزبن بفلاي مالتي خمسة تمال سرحنا يا فيديو بتعم أزيوم أبشجر زلو تفناقلتي نأستا 3 عمت 3 خرمتي 4 خرمتي كاب جزء موت ما بتين دا زقمطو وعلى بريتوريا تجبراونتون تجبراون مخان كا كل جزء ليتن كترن كسرح زقبوه تاي بتصحون قدانايتهم هزبنا عم تاي بابصح قليلو كحتى تدل منسي زحتى تهزب له سلازي اتا اجندا نش اللي ولا نجزء يكون كابزي ملعله بيلكاسي اولا لفعتي برهانه قبر قرقسن زبوها خلت سبات تغيركا يحش إلهم سيت زغوروا أجندة أي مالتي سو دحر دقيم بزعما نايزي أتوم أخيبا يكون أتأخاخوهم أي ملكتنا نمال زملكتنا نجرون دحر أخوينو من الوقت تقوم نرخو اللي تخوينا راح أفتشع تقوم زلنا النجر دمر كن بالنخلينا كنساس يلهم كأخ حسوا سلزي يقولوا قديمنا سلز جنبتنا يو شامبيون عوتي لنا سلز ودنا تصوتها فلوت سلز خونه موها قد ما جنبتون سلزي يليو already conclude زخونه starting point سلز خونه كابزنت أزي زخسب مخسب كم زيل ما نمسك كفلت خلال وزبل رؤيته لنا مالتي رؤيته زي بقى ود مخانو نابنا تعوز لكم اسكي ميكرا يا ناس معايا بدوي بهيوتو إساياس خملهم فرحين زقر أبي أحمد فرح يفرحون بلسون كون على ترى كم حسب يفلد حوحات ما دمقست تسمى زخونت حمشاي مسرع راح زي كنت بسرونه تبقى غراغيرا إيرترا تنقح ويتقص ويدما حسابا أو غيرات نبرم خنا يفلطوا يا أحمد كنت هذا كير زقر واي نمتع حوحاتكم كاين انتلكا بارتي منتونا مبزحتهم مريحنا حوحات تاريخهم فرق بينهم ما برايز including منس including مونجورنو including بعلو دبرز كان يماجن تزيز بإرترا نحنا النار أنا كنت أفيقول بالزبلي نت سيكا حقوق راح زي كنس نواسب لنا كرسي نحنا هزبينا تقاروينا قلنا حدا وقعنا حدا بهالنا حدا مقبنا حدا أيو سلسة نقر أسير كأسري خاطر جس حويخا قانقا بهالن تاريخني زبط أساس ريكون ميكرايا تزو بوينت زخودو وقعي مالتي كبر بريزيدنت إسياس أفورك فريحهم زفرحهم مغنيات كأتايو بعين عموتي زنك أساقس منقس القسم كيبلني لهم مالتي دحراي موداتو بوزح حسابات الزارو وزلو قداي بوزحاتون مليقوهم كابوزح مزراوهم مستلعله ستتلو كآفاتهم ووز إسمعنا يقالتايو هيومان مان باور كتبونا هيومان شيلد تكونونا زبلي نحنا خنتا خنكونوكم 320 ديجري تخيوكم سلازنوركم سي 180 ديجري نحنا خا ممارص خوينا خنكفتلكم زبلي اسكي مجمر تخفت ارينا اسكي خفت كابو خا قدم حجي نخنعصو 180 ديجري مخنيات زخونه منغست بعلو 180 ديجري خفت ينتبلنا انتلو نمنتاي تخفتو نمنتاي كعصي خاين يركا زبل حتوتات محتات نبري زي مالت قليل حتو سلازي يكونه مالتي دحراي زيلك تحتو خلخا كن تاي زبلك خمزلك نفطر من فطير ويلك تحت كلخا زي ابير يفلط كوم عينت ملسي يزوها مالتي يلبم يخون زي عينته ملسي حجي كم زي يلبمينا نحنا بقى ازردنا انت لبيمو اسكي يرينا اسكدأ إلا أنا نصبن إحنا مالتي. فرقة حدهم وشتهم سيرجيكال أوبريشن جاركم تتفتشوا لبهم إيرترا نتعند زول صحف الله. تجراي تطفى إثيوبيا تطفى إيرترا راح هاجر كينا تنبرلنا. at the expense of Tigrayans or Ethiopians زول صحف يزلوا. إثيوبياوان حدهم يوادو تجارو يطفئوا أيتونان. هيدا إيرترا راح هاجر تقول. إيرترا فرست مالت هزي. سلازي بشم حوحات أي تقولوا دي أزولهم ظلوا. نزلوا تجري عفنا نزلوا تجري روحوا وبهرا رؤون عباي تجري نخيت في الترن عنكي نكرسا زخلوا أزوم رز الراز ما يملس زيناوي عزوني دقمن زخلوا ودكت حتى توساتهم نزلوا تجري إيرترا نتعنت إيرترا إيرتولو تجريون هاجر كا تجاربين إيرترا هاجركم ما يخونن
ዝብሉና ቆይ حراي أفتي قداي ناي ملس زيناوي العيلكا استزارو كايو بعشرة تسعة حدا عامة مرات يكون دحري 94 كساب حجو قصيلو زلو مالتيو ناصنت إيرترا ناي مواجن أفت مواج متحبارن ولا حنت صقم إيو إلى أنا أمنني مالتي مخنياتو بتشع غزي قالو سيم نيرم إيرترا نصانتهم كلاي ندحر دان قداي مينستر نبر نفسو يمحرز بحال مالتيو ملس زيناوي انتريخايو أمرو زلوون ننغرات حاسيبو زغبرن باورو دما مالتيو اتي لعله تايزبال لعله سبسي عقم زلو لعله خالوت سبات لعلتهم حجي زلو مرارحن وعلون قديمو نتغزي اكسبكت زغبرون زغمتون مغمات راح يكونن statistical point of view طرحون تيكونه اتي فاكتوال عمريت زل حق بمرداون كمص زغل قديمو زغمت سبي نيرو سو غميتو زغورو خصاب حجي صبو ولا كوا تزي ودأن تزي تزازمه مخنياتو عقم زلو سب دحري سلستسانه بتشعو غزي نص زفطرو ولا ناتو ترفه مهرتي امريكا نزي اتمون تغلصلهم زخونه ولا زخونه يكون مخنياتس يلن تايد اي تشجر ندحر دايلكان توم حجي زلو بصر فصيمه مس زرخ يبلو ولا ناتو ساتلايت يكونوا ولا خمتناتو عقم زحزو يله ولا تناتو رأي تناتو رأي نغبرينا زبل حلكوس زخونه كايدا كامنتاي زتبغسيو مخنياتو نسو يا امرو نيرو نسخه تقبلنت نيرو بتهزبي نعون تتقبلوا منعنا قبولنا أيام زبلين بر ناتو رأيكم زين بران حجي سيلك حوسوس زبالة حق سرعة المتكالة أيكونن سيلك حوسوس زبالة an employment rate بملس جزية يكون حر دارينا قدام يتأدلي ولا نوعدكم ملسيلنا ترينا يسي مجمرتها حرشة دحريو agro processing industry دحريو عبي industry إزين خوون transport energy أدلاي يبزبلك استفرالي يقول زقدبو أنا عشت اللي زموسلو جنكا بتعمو وسنت زخونو نا industry باركتات كمزي أبعخر أبقله كسرح ولا جميرون ور بعدنا درجة مالتي زيهم ملهم نعيبيت من قد مبر ناورقت من قد يكون زيهم نحدا من اسينا كوينات زقتو زيكونس الا اخا دخنت يلوم ناب سرح ديبلويز غوري امنيرو مالت صوتنا حجي زلو ترف التحساسبا مستناتو زخيد ايكون حجي انا بتغداي زي فصي ما يسمع معن تنا حجي زلو التحساسبا بعل عرسخ يلو زدخم اي بقى ناتي بقى سيمبل لوجيك مالتي نيرتراويان تግራይ ሃገርኩም ይብሉዋ نحنا تقاربين إيرترا هاجركم يا أخوانتن زولو سباتي. وعد كجنبوت أمس بوالا ياكتمال تاريخه ياكتمال اللونا زو فصامي جنيال يميل زمشة بتلاقيه بفدرال منجست سبورت ميدارو ميداوش ماورا ميداوم هي توبيك نو. تقرأي وستي اللون تياكي يهو هتجاوي سوون تياكي بتشايدن. يتقرأي تياكي بتعمل إلفنو. يتقرأي لولاوي كزاتو تورروان. يتقرأي هيس በወራሪ ኃይሎች ውስጥ እየተሰቃየ ነው። የትግራይ ህዝብ ተፈናቅሎ ተሰዶ መከራውን እየበላ ነው። የትግራይ ህዝብ የወደመውን ማህበራዊ ኢኮኖሚያዊ መዋቅሩን በኢንቴንሽናል የወደመውን ወደ ሪከቨሪ ኤንድ ሪኮንስትራክሽን አልመጣም። የትግራይ ህዝብ ካሳ አላገኘም። የትግራይ ህዝብ የተፈጸመበትን የጄኖሳይድ ወንጀል የህግ የበላይነትና ተጠያቂነትን አልተረጋገጠም። የትግራይ ህዝብ የፈረሰበትን መንግስት መርጦ ህጋዊ መንግስት አላቋቋመም። የትግራይ ህዝብ ከፌደራል መንግስት ጋር የሚያገናኘውን ኮንስቲቱሽናል ስርዓት ህገ መንግስታዊ ስርዓት ወደ ቦታው አልተመለሰም። በጣም ብዙ ጥያቄዎች ናቸው ከትግራይ ውስጥ ያሉት። በአንዲት የምርጫ ቦርድ ወረቀት አይደለም እኮ የሚመዘነው። ይሄ ሁሉ የሚመልሰው የፕሪቶሪያ ስምምነት ነው። ስለዚህ ይሄ የህወሓት ህጋዊ ሰውነትም እዚህ ውስጥ ገብቶ ይታያል። የፕሪቶሪያ ስምምነት ፈራሚ ነው ህወሓት። ስለዚህ በኻልእ ባህላ ንሕና ናይቲ ውዕሊ ፕሪቶሪያ ዝበሃል አካል መሰረቲ ወይ ከዓ ተፈራረምቲ ስለዝኾና እዚ ጠጠው ኢሉ ማለት ወካናትና ሕጋዊ ስብእና ማለት ወይ ከዓ ሹምና ሕጋዊ ፓርቲኦም ዝብል ሹምና ተላዒሉ ማለት ወይ ከዓ የለናን ማለት ትውዕል ፕሪቶሪያ ባውሩ የለን ማለት እዩ። እዚ ድማ ናብ ሓደጋ ሒዝና እዩ ዝኣቱ ዝብል እዩ ማለት ሕጂታ ውዕል ተማሒራ ክትከይድ እንድሕር ዳኣ ኮይና ካብቶም ዝተፈራረሙ አካላት ዝመርሕዋ ዝነበሩ አካላት በአግባቡ ዝሕዝዎ አካላት ግደፉ አጸቢቕኩም ተኸናኸኑዎም እንዳበልና ፀኒሕና ነርና። ብዙሓት ግን እንታይ እንዳበሉ ሽዑ ፀኒሖም ኖ እከለኸደ እከለ መፀኮ ትውዕል ውዕል እዩ ገለ እዩ ነይሮም። ኦኬ በቃ ሕጂ ናብ ምንታይ ገፁ ምዃኑ ሓቢርና ኢና ንፅበ ማለት እዩ። እዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ትሽግር ኣይኮንና ንሕና ትሽግር ወፍሉጥ እዩ ትሽግር ተመሳሳሊ ናብቲ ክንገር ዘለዎን ተካይዳን ቀዲሙ ስለ ዘይተወድአ ተዓመታት ከዓ ይባኽን ስለ ዘሎ ንሱ ከዓ እቲ ክፍተታት ዝፈጥሮ ዘሎ ማለት እዩ። ሕጂ ትሽግር እንድሕር ደኣ ሽግር ምዃኑ ዋላ ምስቲ ፓርቲ ተታሒዙ ፊርማ እንተ ነይሩ ነቲ ፊርማ ከይብል ወይ ከዓ ነቲ ውዕል ፕሪቶሪያ ከይብል ንዓና ይሰርዘናኒ ዝብለ ተሓሳስባ ምናልባት እውን ቅድም ኢሉ ዲዛይን ተገይሩ ተታሒዞም እንድሕር ደኣ ነይሮም ተታሒዝካ ምማት እያ ማለት ወይ ድማ ተታሒዝካ ምሕዋ እያ ማለት ተታሒዝካ ምሕዋ እንድሕር ኮይኑ ምድሓን እንድሕር ኮይኑ ንምንታይ ኢና ዘይንሰማማዕ ከም ሓንቲ ዓድስ ሓንቲ
كلي تجري تبهال كل توهبات النزل مريت أبقاسي أفتخل نساقوس نمنتي تسمع معنا مالتي نمنتي عدوها خصوم شراء عد جرات مقالة رايا اندرتا وزت بزبل كفافيل كازخون عدي جزءات وموقع من إسي نو خونا يخد النابلة وكواد كواس تمن إسي كواد تزز أجمل كاتزشجر الكامو قديمنا بزي ربحنا قرتز أتو قدفو إلك عبي خوين كاتمسكر ويكاتمكر تمن إسي جن قدفو ناوز قد عايزي تأتونا قدفو تبل نطلع نسقاد ما تسأل خوين كان حردات سرح خوين كان ومفتح حدنا نوع على مغلق لبيلك حج خمزي حتى تجير كام ستطوم سبلك حدا جا كوي مسألنا له وخمت كوفي اللي كاتت تصبي خير أنت عارف جرك أي محزن زخانة جزئي بايزوي مالتي قداي ودبحوا حات فتأري حلكم يزبال ويكا موات يهابكم عفتوا قدايكم مالتي أطيعكم كتحزوا زقباء من إسي الله تمن إسي تسمعهم وانا إشتلي لو تتهاتكم موت يخوليهم حلو فحلفوس هقدا فقوا تمليسو بقى حدا سبات ولا يسامع بتحسابي أمتيوه وش تعدي إشتلي لو تتهات نخقبر تصعري قبر الله مالتي نمنتاي تجرد بحساب إشتلي مستهيز خود سبات يلزق أمن لهم يوم صوم قال أمون عم دنب تقاوم أتيهم زنوري من لسالو نخلهم كمل سمي خون زخونة معلت مالت نويش تقطهم زي كونس قبلهم ونيخل طبعا أتنا قد مقبلوا كان نيفر يبصر نيفر صابو تعيزوا لتسقم استغنانت نيتشري بقى طويله لو تخمص يخلي زبلي تتحساسبا نريو نعزب يخونه بقصالنا لو ما عند فيديو زي يزمسل كساب موداتا سلستخاتاتلكمو ازي زمسكن لو ام قنا خونه لكم يزمنا بروح قدامه سنبت تشاو ود لايت نحن حضرت حواتي ما نطيب